اسما اوندريني، السلام عليكم ورحمة الله، زول فلاون، مرحبا سيسون سيغيمي بوحيلة والتللي. اساقي كيدناغ اساقي اغمس نتمورت بويند الاخبار في مسيح احمد ويحيى ذكواليس ندي لا خاطي التنسيقية نا خاطي la transition المرحلة الانتقالية، خاطي إيوا الماس حمروش، خاطي باش يغال أكافر الجبهة الإسلامية للإنقاذ. إموسنا تسرسيتا اسماثين مثل تسقسي قارند باللي ثمورة الجزائر باش تدفع ثفا تدفع سطلام أتروح سي ثالوثاكي إلى وكي كبر نتمورث بلا الإقصاء أدكش منو اللي باش دفكنا راينسن دي سرسيت نتمورث. ولكن ساقي أحمد ويحيى يفغد الناس نكونون قبيلة وكي ذا جري ذا زكواغين يعني نكافر الجبهة الإسلامية للإنقاذ. فالطاسي سقسينا اسماثن الطاسي دينا أم كانت فرو ثمورثاكي أم كانت النرني ثمورثاكي ما فغنت سوا ولا قد فغنتورا أتكصد وكافر الجبهة الإسلامية للإنقاذ. الطاسي كافرني قلنا دي التنسيقية la coordination الحمس le RCD النهضة الطاسن شخصية ثم كانت تكصدوك العبادة كي وتسلي دارة ثبورث باش تفكنا راينسن أين يعني ثمسل سرسيدي ثمورتنا اسما ندن للخطوط باش نسلي الراينون أغدف كم كربا ولا ريسوفغن أرثفاث أدنفدو سقماتنا عمر أسني. السلام عليكم، مرحبا سي عمر، عسلامة كما. وعليكم السلام ورحمة الله، عسلامة نوني الكلية أعمال المغاربية كود وليد لسوالين. عمرك ما مولا شو غيليف أغدف كذ الرايكنا ثمغلي إنك ذا شو دبوني غمسنا يعني أشو ديفاسا أحمد يحيى يعني أجري ذا زكواغي وكافر الجبهة الإسلامية للإنقاذ باللي ولا قارد نهضر في اللاس ودي تسوغالا وكافراكي يرنا إنك تنسيقية قد زيادة كان البيانات نسند زيادة. ماذا بك أدفك الرايك خاطر الطاسي سقسينا تسقسين مدن سنة الحوثة سرسيسة كدي تمورتنا كما عمر. شنو كاين يعني malheureusement le pouvoir مازال il s'entête يعني il continue de يعني de nier la réalité. اكني قلنا لطبيعة على كل حال نكوني غير باللي اي نظام اي نظرون يهمولا بعرفن d'une manière générale بالك ياثر شويه في الناس mais finalement il n'a pas encore tiré de leçons يعني تقول شتاكي مازال يتوالي parce que القوه على الراس مازال يتوالي يسعى المال يسعى القوه donc il se permet d'ignorer l'opposition et de faire ce qu'il veut. يعني c'est malheureux. ما دام مازال ثورة ويبغى باش يكون يشرك يدس l'opposition يشرك يدس le reste يعني la majorité du peuple algérien. يعني c'est dommage. ما اين هنا التنسيقية يعني الا تولي بلي ليسي باش كني غادي يربح اللي ينس بالك شرا ويدي زمر غادي يربح. d'un autre côté مدويز qui n'a pas pu باش كني اذني يربح اللي ينس كامل الفيس donc مازال غادي يشوفوا le carton rouge نع les lignes rouges comme quoi باين. Pour moi c'est parce que ولا بلي le FIS ويزمير راه فيها كني كور بالك كرا بارتيين لكن يقول كرا شخصيات le FIS يقوم مع خاطر كني il a essayé باش كني غادي يربح بالك كرا الشخصيات اللي ناس يشوفها باللي يعني il n'a pas pu يعني باش كني هذا يبغون الفيس باش كني ديو كرا الشخصيات يدس donc مازال ils sont c'est-à-dire toujours باللي ولاش الفيس ودي غير الفيس parce que c'est le seul يعني parti jusqu'à présent وكزميرة باش كني فيها في المناصب في المال c'est quoi que ce soit. ومعنا ظنا ولا مثلا اعمر مرد نغلان يعني التنسيقية طاسي كفر نيكس عن القوة عن la base نسن عن الإطارات نسن. إنك يحيى critique et tente de séduire l'opposition. Non seulement il critique بلا شارع خدمنا ثمليلي ثاقي الحاجة وسعنا رزلنا المعنى، و même temps اسني قرر واحد ادى سما المشاورات. شو المشاورات روحنا الغورسي كبرنك؟ C'est ça, parce que في الحقيقة يحوس يعني في الخوف اي سيكي نجمع من الشخصيات من الاحزاب السياسيه، يحس الخوف، يحسب باللي زماننا c'est créer de réels problèmes. Donc d'un côté, justement, c'est que يعني il y a une contradiction dans ce. D'un côté سنخا ما شكنوش ما والو، le peuple a décidé. Mais quand est-ce que le peuple a décidé؟ Il a décidé une fois en 91, يعني وكاين الخيار الناس واش تختاروا les élections نيزينغورا عندها يربح الفيسار سبوسان، مازال le peuple n'a jamais dit son mot. Donc انت بدات يستعرف باللي زورن الانتخابات soi-disant المصلحة الجزائر. Donc ولا يعني امشي يهضر، comment il se permet de parler au nom du peuple؟ Or يحسب باللي le peuple يتسغيب يعني الكونستاكي. Donc d'un côté il nie يعني tout poids de l'opposition, d'un autre côté il va يربح le maximum سكسن الجهة ينس بالك يبغى يصدمع وين يزمر. Donc c'est يعني c'est un test في الحقيقة l'opposition باش نوالي ويدي نجمع التنسيقيه نديجوا. C'est un test, est-ce que القيمن يعني اكني comme un bloc soudé contre يعني le pouvoir، يعني exigeant un réel changement، نغ بالك يزمر اد يربح ça يعني وسند ان شاء الله ils pourront tenir le coup يعني وبقي من هكا خاطر الا قادر تبدل et le pouvoir كينا ماشي المنة يعني ينتراجو سيكس الا قادر تبدل يعني c'est le peuple qui exige باش اللي تبدل، ماشي انت ماشي تفضل في ال peuple algérien. Il doit changer ou l'opposition il a quatre les principes هو تيكزيجي le changement، يعني يبغى ويبغى لا، هذا هو. اكمثنا اعمر، شو السيناريو تسولي دار زديت مالا نولي ال pouvoir ثاني طف كواليس يفادي سعدي افدل تمنداو ثاقي et en même temps il rejette tout le monde. Donc التنسيقيه يفان باللي مازالت تكمل الكوفريديس وكافر الجبهة الاسلامية الانقاذ ثاني يوجد الاطارات ينس la base ينس. Donc ذا شو السيناريو راه نتولي زدات غارو زافواكي نا زدات زافواكي يقوكينا هاد اللي انتي بورات سرسي دي تمورتنا؟ اش اياكي il dépend يعني يعني du pouvoir l'opposition باش كني غترفع التحدي. لو كانت تزمير باش كني غتموبيليزي le peuple، تسونسيبيليزي le peuple، تسونسيبيليزي la base يعني تزمر باش كني اتوبليجي le pouvoir باش كني ادي قيمة الطابله باش pour négocier le changement. Mais ما le pouvoir ولا concrètement les اشي زمرت تخدم l'opposition. Le pouvoir ne donne pas de cadeau. En politique, il n'y a pas de cadeau. كما prendre pouvoir باش كنا يفك هذا يعني هذه تنازل بكل سهوله. اكمثنا اكلي ما ولا شو غيلي في اقيمي كيدنا لان كرا دي سوالن اغد في الرايك فاول ان شاء الله كديني صحيتك ما تنعمر. نروح رسي مخلوف سيتي زي وزو مخلوف عسلامة انك الزول فلاك كما. بركاته محمد. عسلامة قبطنا مخلوف نفاك انا كيد نسقسي. سليمان في الاول والموضوع باشاكين الموضوع يعني هام، très très important. نعم. Je suis à 700 كيلومتر d'Alger، يعجبني الحال. هذا يجيني الحاجة غير الوطن باشاكين غير la déclaration de احمد يحيى. احمد يحيى اليوم c'est un inconnu، c'est un intrus. اليوم لا يربح النظام. باش يهضر في اسم النظام. C'est un homme de sale besogne, entre parenthèses. Malgré tout, je peux l'affronter encore à corps. Démocratiquement, législativement et juridiquement. كم زواروت نيجي يهضر غليه. يغلين d'abord l'a été chargé. ذكران ترانتيت ما حليش الوقت الخسارة ديال الوقت اللي نسمو تروح للواغيث نظام يروح للواغيث تغلبيت المغالطة l'opposition تسوي وكذاكي c'est les Kabyles de service, c'est des Algériens de service, pour ne pas être un peu régionaliste. في سناير هكذا يروح الغرس y compris le FFS, y compris le FFS à travers votre télévision. Je mets en garde Ali Laskri. Je mets en garde la direction collégiale. À l'exception de Patatash. Tu es un jeune, nous voulons te récupérer. Mais s'il y a quelque chose qui se trame entre la direction et le pouvoir actuel, la base militante du FFS, يجبنا خماكين يجموثن في خماكين يكزعزن في خماكين يكسعدني tortures في خماكين. Vous n'êtes que responsable uniquement, la base n'est pas responsable. Deux. قال في يهضر احمد يحيى، احمد يحيى c'est un inconnu. يكل الشلاغميش خلقنت في دبنتي داير même زروال, même اليمين زروال que je respecte beaucoup en tant que soldat respecté, discipliné, président de la République, président d'État. Il a quitté le pouvoir avant قبل الوقت. Six, d'abord, il a été trahi par ce bonhomme-là, y compris l'entourage de l'Yamine Zeroual. M. n'était pas à l'aise. Quand il a fait appel à Madame Mdrak, quand il a fait appel à Hachmi Sahnoun, Hachmi Sahnoun, je me rappelle bien, quand on est allé faire le deuxième tour, il est le FFS à القاضية. Il n'a rien à voir avec la démocratie dans ce pays, il n'a rien à voir avec l'autonomie de ce pays. ولكن مثلا مزراي il ne représente rien. لو كان يديرني مراني، لو كان يديرني ساشي العموري، جماعة نيك خلان la direction du FIS. اما كي خلان نكني certains membres de la direction du FFS, parce que la base du FFS, il est toujours fidèle à ses principes. خاطر يتحمد يهلاك أيدينا محمد, tenez-vous bien. يتحمد يهلاك, ce n'est pas lui qui dirige. Il y a quelqu'un au niveau de la direction. Il est en train de manipuler cette direction. Mais la base, ما زالتش دي الموقف من الناس، دي التغيير من الناس، دي المعارضة من الناس. يهضر في مولود حمروش، يهضر في علي بن فليس، لكن عندك مولود حمروش. مولود حمروش actuellement, c'est le seul homme. Je fais appel à la transition, aux éléments qui se sont réunis au niveau de Mazafran d'Israël, dégager cet homme en tant que président de la transition démocratique d'Izmour Taki. ذا الشناب، ذا الجزال، ذا زران يسعى الميزان poids lourd contre poids lourd. يمشوا l'armée يسعى الحق. L'armée je la respecte. C'est une institution très sensible. سبعة راس موثنا موثن فلاس هذا الحم فلاس، ولكن n'oubliez pas بلي مازال وين قلنا الجيش الوطني الشعبي. هذا سنين اولد ما عمروش اكون يهضر به les généraux sincères, intègres, en retraite ou en exercice de leur fonction, sauver le pays par rapport à cette monarchie. Nous sommes en train de vivre une monarchie أكثر l'Arabie Saoudite، أكثر من الكوار ولا سموها تروح للوغير. والسلام عليكم ورحمة الله وبركاته. قماتنا مخلوف كديني تنمير ثم قرات فتمو لاكينيك صحيتك ما نروح قماتنا حمزة قفو سني. السلام عليكم، الزول فلاك، عسلامة حمزة. أزول فلاك محمد. عسلامة كما مرحبا سيسي. أزول المغاربية، أزول les techniciens المغاربية الميسا مورس. خويا محمد. نعم كما. خويا محمد, vous savez, ils sont en train de gagner du temps. Et le temps هذا, le peuple, il est en train de le perdre. هوما ils sont en train de le gagner. Et ils vont pas gagner. Moi, je demande, bon, malgré maintenant qu'il y a Hamrouche, qu'il y a, bon, ils ont fait l'accord, etc. Il y a quoi, normalement, c'est l'armée qui doit prendre une décision. Elle doit faire une décision. C'est l'armée qui doit prendre une décision. Hamrouche, ولا le FIS, ولا. Bon, il est vieux maintenant, مسكين. On va pas le tuer, il va piquer une crise cardiaque. Da Hussein. Da Hussein, درقاز العالي المجاهد, c'est le seul qui reste maintenant comme symbolique, يعني. Mais je vois pas. يعني bon, les autres, يا خويا, ils ont fait Mazafran. Bon, maintenant, il y a des malentendus, il y a quelques dictées qui se sont corrigées, ومنا ومن بعد ما يتفاهموش ومن بعد هما ils sont en train de piquer, c'est-à-dire de piquer les mots de Kader Ouyahia. Normalement, ils devaient, c'est pas les partis de politique, les membres politiques qui vont aller se soumettre à Ouyahia. C'est Ouyahia qui doit se présenter, il doit faire sur une table طاولة, il doit négocier avec eux, sur place. ماشي بالواحد, il les convoque. Non, il faut qu'ils se mettent tous كيف كيف, parce que c'est un perdement de temps. Ou bien, il y a une autre chose, le peuple algérien, يا خويا رانا نقولوا, il doit sortir sur le terrain avec les membres partis politiques, هذا parce que Ouyahia, il ne représente rien du tout, Ouyahia, pour moi. C'est le peuple algérien, c'est هو اللي لازم يجيب المشعل، هو لازم يجيب الاستقلال ديالو، هو لازم يخرج sur le terrain, il demande l'indépendance et la démocratie totale, une vraie république, كما قال لك civile, démocratique, فهمت؟ والاسلام، الاسلام يعني مخدوم للجامع، الانسان يصلي libre, et cetera. Bon, on va pas faire la politique داخل les mosquées, etc. Je suis contre ça. الناس راهي فقيرة. Les gens, il y a beaucoup de pauvreté. Il y a beaucoup الناس راهي تموت بالشر، تلقط من المزبلة. عيب علينا. عيب، لازم نتحاوروا ونديروا اليد في اليد ونخرجوا البلاد من الازمه هذه ونوقفوا البلاد هذه ترفد راسها وما ماشي نكبوا لها راسها القاعه. Non, لازم الشعب لازم يرفد لها راسها. يا ناس، هاد l'armée هادي هديها لربي هادي، وحمروش وربعتو les hommes qui ont la conscience professionnelle politique لازم يعيطوا أويحيى ولا n'importe quel qui sont dans le système، يجيو يتحاوروا معهم sur une table ronde et ils commencent à discuter, parce que là, c'est un perdement. انا نضيعوا في الوقت والجزائر يضيع في الوقت، l'économie راهو يضيع، فهمت؟ والاقتصاد كيفاش يقولوا كاني الحياه تاع الشعب راه يضيع. ومن بعد واش تولي une révolution. حنا ما حبيناش تولي la révolution لهاد البلاد. حنا ماذا بينا كلش الناس يكونوا عقالين، يكونوا عندهم الافكار، يخرجوا البلاد من هذا ال système هذا اللي رانا في الازمه هذه. لازم الازمه هذه تتنحى من البلاد. وهذه الرشوه، كنا نهضروا على الرشوه، كنا نهضروا شكيب خليل ما زادوش حاسبوه، ما جابوه. هضرنا على الاخرين ما جابوهم، هذو اللي ماتوا ولادهم اللي قتلتهم. C'est le système كاع اللي داروا. فرنسا ام على بالهم، فرنسا هي اللي حرشت باش قتلوا pour faire peur au peuple algérien, pour soumettre le peuple à genoux، باش يولي يخاف. يعني هيبة الدولة، وهيبة الدولة ça n'existe plus, c'est fini. ما كاش هذه هيبة الدولة هذه. C'est الشعب هو اللي جاب الاستقلال، هو il doit continuer يجيب المشعل ديالو، والكرة تاع الجزائر، le ballon راهو في يدو. ولا حب يتحرر ويوقف راسو للسماء ويكون روحه راجل فحل، لازم عندنا الرجال، لازم الرجال يتفاهموا اليد في اليد. يا خويا، ما va pas critiquer maintenant، هذا فيس وهذا هكذا وهذا هكذا. ودا حسين مسكين, il est malade, il est vieux, laissez-le en paix، خليوه tranquille. Barakat, il a travaillé, داروها به une fois, deux fois, trois fois, il a plus confiance en eux. يا محمد, il a plus confiance en eux. C'est fini يا آيت أحمد. آيت أحمد خلاص آيت أحمد. هذاك هو المجاهد اللي مازالوا، فهمت؟ الرجال ماتوا واللي قعدوا كيما حنا et cetera, nous sommes des vieux, c'est fini. Maintenant, c'est à la nouvelle génération qu'elle doit prendre cette place. ماذا بهم يعني تكون عندهم la conscience professionnelle politique, ceux qui sont dans le système et dans le gouvernement et dans l'armée. Je parle gentiment et je pense que le Parlement ديالي راهو il est très fin. On n'est pas grossier. On n'est pas grossier حنايا. Le peuple algérien راه مهموم. Le peuple algérien, soit ici, soit في فرنسا, soit surtout en France, c'est le racisme. Ils n'aiment pas les Algériens. ما يحبوش. Ils travaillent dans les poubelles, ils travaillent في plongeur, يخدم هذا. فرنسا هذاك اللي تحوس. فرنسا pour les intérêts تاعها اللي كاين في بلادنا. وحنا نحيو لها les intérêts هذوما. حمزه، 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 نقول لك شكرا على المداخله، بارك الله فيك. سامحنا لان كاين مكالمات. نروح رقمتنا حميد تيزي وزو. الو. السلام عليكم يا حميد، مرحبا سيسك كما. هذا ربنا محمد، السلام عليكم ورحمة الله، أزول فلاون الكلية المغاربية كلا حسيسان. السلام عليكم كما اساكي اغميس نتمورث بوين الاخبار نحمد ويحيى كينا il a fixé جريد نيزكواغن يعني باش تكشم l'armée ديال سرسيت هناك خاطي باش يغالو كافر الجبهه الاسلاميه للانقاذ هناك خاطي التنسيقيه la coordination نغي l'opposition. Donc اطاس يسقسينا كما ام كانت فلوث مسلت la crise politique دي تمورت الناثور. يمكن ولا احمد حيدين انا la transition ستيليارا la transition pour la démocratie n'aura pas lieu en Algérie. يعني لك الجبهه الاسلاميه للانقاذ والسارة كان للسرسيس في تمورثاكي. En plus de ça, il a le pouvoir algérien a défini une ligne rouge à ne pas dépasser. هيا كي يسفهم البغي نسن باش يتسيلي راه بدل ديال الجزائر ايوا كان هذا قيمان ديال ال pouvoir وتروحون راه ابدا. هيا كي يساعد حمزه وحيو كتر باتيس. على كل حال ماشي نتايدين انا كان غير جدنا ديالنا. ولا يونو بريد كان غلاقا تازوكلي بوكلو الجزائري وكذا المعارضة كن مثلا تازوكلي يوكذ يتحمزو حيا تازوكلي بوكلو الجزائري يوكذ يتوزافو الكماليس ضران المعارضة في فابريفي سيزنت ولاش ابريد وشوف انا ابريد كنا تيارض زافو ياكي نغاتشي واحد يحيى المشاورات يخدم كاين ce qui me tient à cœur beaucoup plus فهم غالا لا ففاس لا ففاس ظن باللي وليت تروح على المعارضة وليت تبديل انا غنكذا الجزائري حمد يحيى وكذا زافو نتمور ذاكي c'est le principe fondamental, le principe de الثورة, la révolution algérienne, يقول لك مثل الكازون مع مليون بالنص ورنا 450 من بعد. La FFS, il a défini sa position, l'opposition de المعارضة contre contre بن بلا بومديان. يكند مليح باللي يبغاش la démocratie في يكسر عبان رمضان les congrès de la Soummam يكمل la FFS malgré tout. ولكن وفهم غير مساكين كيني يروح كان كاكيان بلا ما يشاور la base. Personne ne l'a mandaté en fait pour cela. Personne ne l'a mandaté, ni l'opposition, ni la base. Qui vraiment qui touche, qui est écœurant. ان شاء الله سيدي سدوكلير وغادي الحمد لله حيا روم كانيس وغادي يرجعوا وليس ودرس القاعه وغادي يخدموا كذا زي. والسلام عليكم ورحمه الله. مثنا حميد داكنيني ثان مرثم قراتك ما في المداخله كيني صحيت نروح ركفتنا محند سيف قايد تسنيني عسلامانك محند. مساء الخير في الاول، مساء الخير المغربيه. عسلامانك كما في كانت نعم مرحبا سيسكا محند. ما الهضرة كان سوق الهضرة نهضر سوق موسيقى البطل إلا الشعب اسمع الشعب يكبان اسمع. الحكم على ال système يسكسرها بغير الشعب يسكسر ال système. إلا الشعب غادي يفاو، إلا غادي يفاو، غادي يفاو تزرين اسمع لي، غادي يفاو زيد، غادي يفاو مدينين. إلا الشعب يكسر ال système، اسمع، ماشي الذي سبنا هذيك. إلا الشعب هذيك، الشعب إلا غادي يكون الشعب يعلم الشعب عن من كل شيء لأن عن من ديك اللي ترمي السن. إلا الشعب هذيك، إلا الشعب هذيك غادي تكون في مني. قمضنا محمد، كمل اوليك كما. لا، كي إلا الشعب يتكلم أذكر في 48 ولايات، ما لا تكلت 20 ولايات، اي ما تكلت 10 ولايات إشاط، بس كاع من داك يخدمني عن من حمدي يحيى. اسمع، حمدي يحيى، اسمع، يساغي يجري، يساغي باش يجري من الشعب. اسمي سي الشعب يسال العباد. اما الى خل الشعب الى غادي تكون الشعب، الى غادي يبقى الشعب الفن غير الفن الديني. اسمع، العالم ما علم باش يقدم الجزائر ولاش العالم ونعلم ما يقدم الجزائر، علمنا كويس. قماتنا محمد سيف قايد، صحيتك باكنيني، تنمير ثم في المداخلة كينك. نروح قماتنا نور الدين. السلام عليكم نور الدين، مرحبا سيسك. السلام، مرحبا، مساء الخير في اللهون، أزول في اللهون. أزول، على السلامة كما. كي خدام المغاربية. صحيت قماتنا نور الدين. نور الدين كيشبهنا. على السلامة كما فكان تمغلينك في أحمد ذو يحيى سي الجهة وزافو باللي ولاش la transition، ولاش العسكرة دي شمدي سرسيت، ولاش الرجوع العودة وكافر الجبهة الإسلامية للإنقاذ. فكان تمغلينك ذا شو توليض سي نور الدين؟ تمغلينو عيني دينا ثورا l'opposition، ونسعى l'opposition لا ما نسعى نتسا ويحيى يعني ماشي نتسا ويا كي يحكم له نسينا روح يونو نسين غير كان ال parti le FFS راح نغر غورس هو 150 militants يكموزن 63 65 إذا قرا راح غورس. Donc واش l'opposition تاع الشعب؟ الشعب يعيا يموت، jamais باش يتحد الشعب. الساعة مازال الشعب قرا تحية بوتفليقة، تحية الحكومة. أم جريت أنه يتصل الشعب اللي 48 ولاية، jamais باش يتصل وتشغل الشعب لا هذا un troupeau malade. ولاش l'opposition الا l'armée ما يحكمها، واذا كان يحكم من والله ولا ما يشريه لا يشاء ولدنا. صحيت كمثنا نور الدين، ثنميرت فولا كينك. أدنو غالا كمثنا عمر ثاني كيدنا عمر. نروح رقمتنا صالح سققفو. صالح، سلامينك، زول فلاك كما. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام. مع محمد. مساء الخير، على سلامينك صالح. السلام كلمة ياك أحمد يحيى. نعم. يخدم ال diagnostic ينسو قبل les élections، يخدم durant les élections، يخدم après les élections. يزرد شوف المعارضة من ساعة كلا ما كويس نشوفها كني avant les élections، durant les élections، يضرب لك en fin de compte يضرب ال vote، يبدا الرئيس، tout le monde est rentré chez lui. انت يخدم ال diagnostic ينسى احمد يحيى. إذا قالوا ننكر بلي c'est un grand de la politique. Il a toujours terrible. نعاود dernièrement ناخذ يشرب والسنة كيني تصمو يعجب على الحال غازم محمد يحيى، c'est le meilleur goal تاع l'Algérie ود n'importe quel buteur وجمال c'est marquer ال but. لو كان l'opposition من معنا كنيا هاد ديزينين un guide راه يروحنا لي قصريه en l'occurrence monsieur يطلع ربي مقران فما. Sinon وي قاعد كيني تورا غادي تشكع وي قاعد كيني روح بطاطاش نروح وين تقول العرب تقول العرب نروح نكفي العبد ولاش لو كان l'opposition في الانانيه يا l'égoïsme. رانا في بلاد الحقره. علاش راكي بلاد الحقره ومزيان الدين؟ لا راناش عايشين. ثلاثة اربعة partis. كاين ناس راهم يكلموا او كلمنا. يروحون ديبري ساكنين كل يوم انت الصباح لا شوي ساعة ثلاثة les régions de la Kabylie، ثلاثة les ولايات، sinon ailleurs il n'a pas de base. Il malgré la base même de la Kabylie ساكي ça y est, il est déchiqueté، زين يفرق في ال pouvoir ساكي شي قبل ما نقرا مازال les grosses cylindrées كيني y a pas de grosses cylindrées ساكي y a le peuple ساكي ما يبغى. لو كان ربي يجي ال mouvement بركات durant les élections نخدم ال mouvement كاع يعيو قال غادي ازمحنن ال pouvoir، خاطر les nations انا طالعين الشعب toujours الجزائر surtout، خاطر قال رزان زاكلوني قال الحان الجزائر malgré ils ont été tabassés وكلش، mais toujours ils ont résisté. C'est un parti politique ودي ولا une action de rue كان هذا ال pouvoir ماذا كاع تنشجع يساوي سنا الجنان الميثاق يساوي سنا وين سيمان سنا في بازا 5 سنين يختي déjà عاود اختي شحال من مرة قال عندي كيما محمد باللي غادي 5 سنين parce qu'il y a des dossiers brûlants يكسر الساقين ويزور مقصر ثلاثين. هذا غادي يوي السياسة ثاني سول ديوينا في الهجمة غادي même عبد الرزاق الباراغاف نزار دي سيوي tout simplement يزر لنا شوية le poids de l'opposition. غاساكي تسوب بلي كي la corruption à grande échelle ضرب بلي غاساكي مسكين ديال مسكين 60 مسكين في الساكا في دار يعني même parce que ساكي يسدو غادي يمسى يخدم هذيك شماروس كان غادي نحمل la santé بلي كي on lui porte secours. كان كي تهضر l'opposition لان داك au niveau de la région تاعنا le RCD, ils n'ont rien fait, ils pourront rien faire بلا la masse، بلا la base. الشعب سوري ديوان parce que نار ديال l'égoïsme politique زنوسني كان. قمتنا صالح يروح انا صالح اسمه اسمثن نروح سيف دي امشطوح الفاصل قصير ثم دنو غلر غرون قيمتي كدنا. السلام عليكم ورحمة الله. زول في الأول نوغال ضرور وناس ما سمعتنا نكمل الأول لنا أين عنا نتوفا يوزاف تمورث مسو يحيى جريد نزكواغن أثسر سير تمورث النغ نروح رقمتنا عمر السلام عليكم. السلام عليكم. عمر إلا يونس قسي أمكانات فروتورة ثالوف تسر سيدي تمورث النغ الطاسي مسناون تسر سيدي دينان ثالوث أغفل la crise politique دي تمورت الجزائر، ولكن زافو أجنغ يدور على رئيسة يرنا يفقد ستوفغي باللي la transition لاش الجبهة الإسلامية للإنقاذ ولاش الطاسي دينان باللي اللي حلاقي ثوعر مليح مليح مثلا أعمر يا هل ترى ترى أزافو ياكي هذيك ملاك كي كوفريدي سوسلاري كافرن وسلاري الشخصية تاكي نغ ممكن ما المعارضة تخدم كلا الخدمة راه سمو وقدود تمورث النغ هذه بارتيسيبي كي دس ممكن هذه قلب الميزان نعم كتسولي ضعمة. شاكي ديني يعني l'opposition ساعة تفوتيس الوسائل السلمية، ولكن il faut lutter يعني sans يعني بكل ما تستطيع سلميا باش كني باش كنا obliger le pouvoir باش يقيم يعني الطابله باش négocier le changement. Le pouvoir يحس ماني surtout avec peut-être une ديفانن c'est l'échec du printemps arabe. يتشجع إذا كما يقدر دي مسار يقدر دي ليبيا يقدر دي سوريا، donc يخدم مازال ال courage باش كني يكمل اكنيز ديال واريسيه تامورس. ولكن لو كان l'opposition في المستوى تسعة plusieurs cartes يتزمر تضغط الضغط زعما في النظام وت obliger. مثلا l'un des partis مازال ساعة النواب ديال l'APN ساعة ديال المجالس الولائيه المجالس البلدية. لو كانت جبدا المنتخبين نسن النظام رايح يكون في ورطة حقيقية. donc هذا وجد المثال كان لو كان دوغالنا la base نسن ودسقنعان الشعب بني نياينا هي مصلحة الجزائر، هو إعادة الجزائر إلى المكانين محاربة الفساد وكي يتغرق في الجزائر. المعارضة عادي، ولكن إلى قد تقنع الشعب سوا الساكن والسنين le pouvoir il va revoir sa copie. أغمثنا عمر صحيتك ما أكثنيني ارتوفات. السلام عليكم صحيتك في ثمولاكينك. نروح لقمتنا أبو عبد الحق سيني السلام عليكم مرحبا سيسك قما. قمتنا أبو عبد الحق يتسلط قما أبو عبد الحق كيدنا. يروح انا قمتنا ابو عبد الحق اي سمعتني كوني نسمكتي في تمثال كي تسرسيت دي تمورت النغ التصر دي تسقسيا الطاسيتني بي وغفل قارن دم كانت. نروح قمتنا محمد سيف قايد تسني السلام عليكم محمد. الو نعم مرحبا سيسك محمد. مساء الخير محمد زيدك ما فلاش الزول السلام عليكم كما يخدم المغاربية. أمكا راه توالي ال futur تسرسيت دي تمورت الناس توفا كيدي فغوزافو تمورت النغ فوق مش نماس أحمد يحيى. نعم. ديك الطباع ديك أنا نشتري دايما نوني تقديم هنا كان الحكومة هي 62 ألف نوني كان الجزائر. فهمت؟ نعم. قروا dans leur tête c'est clair c'est acquis. فهمت؟ يعني زي هذاك الانسان الشعب ils l'ont jamais associé quand il est question de décision importante. Il n'a jamais été associé. Toujours خدم شوال واحد نسن. انا اللي خدم شوال واحد نسن donc il ne porte pas intérêt au peuple. فهمتي؟ فهماك ما كمل الاوليك قبطنا. Donc جينا انا قلت فهم يعني grosso modo كيف يعني la situation, c'est-à-dire نجي تبدا comment qu'elle évolue et comment elle va évoluer بزاف. نعم ما كمل محمد. Donc donc الشعب وتحسبنا له. الجزائر يعني الي تاكين نداك لا نسن. سنت اي واحد نسن depuis 62 راه ترى وين يبغى يدو ديالسن. هذه يدو. أنت معايا وين سينا لكن انا حديت كثير حديت دو كان. Donc وإلا جيت دي سن يعني شغل خفوف يقفى في النية روحنا في المغارة. روحنا داوين دي سليس. C'est-à-dire قدوم كان كيف لنا يدم وين شرا. كيف ليه لا بارتيان إيرابيس. فهمتي؟ فهماك ما محمد كمل الأول. Donc الشعب كاين حسب انت اللي قفافل. C'est uniquement des épouvantails exactement. الخيالة تجاه الشعب. وسعينا كيما الشعب الجزائر. وتحسبنا لها. D'ailleurs, vis-à-vis des pays étrangers, شحال دي بردان طلعت الخارج ils donnent une mauvaise image de l'Algérien. Chaque fois هادو حنا l'Algérien الخارج أسين Algérien, tu es un terroriste. Donc ça حسنا. Avec consulat dans شحال دي بردان les Algériens تكوفرينا ال consulat les gendarmes la police تاوين تغلي بلاصه ساعه كوزن. Alors que donc تاي كوشا بلي عندنا القيمه الشعب. وش كان انا نمشي سقانيا كان la dimension de citoyen. L'Algérien n'est pas citoyen de Morsis. Donc on استقلال. Donc هذا بومايين depuis 52 ans كان يحكم. L'Algérie كي دنيا إلي تاكي. عندنا des armes. عندنا سلاح. ساعني ذري من مليار. ساعن الخارج يسد. فهمت؟ ساعن l'expérience en même temps ساعن يرقزنا راه يمثل. وش تستغنى لك الحكم ماشي غير. Parce que وقال الشعب وقال باش دوك الشعب يسعى يمشي يسقى يوز l'arme كان يسعى الشعب c'est l'unité. Parce que on existe dans la division, diviser le peuple, diviser pour régner. Diviser باش c'est la force نيس. Donc ils ont réussi diviser الشعب parce que قال انت دوكلي. نعم فهمتي باش يبقى الدنيا. فهماك مثلا بارك الله فيك محمد دفا ولا كينك صحي تقمة. قمتنا محمد تنمرت مازال كي كذنا محمد. Toute ma famille مولقل ديالني نانتي. Toute ma famille الله يجزيك 80 دجال. Donc غادي مليح تموت تخمم jour et nuit عندك comment trouver une solution. La solution elle est difficile. Donc سورة قبضة فينيك دنيا. Donc باش من شعبنا قيمة دوكلي دوكلي c'est la seule arme تاع الشعب دوكلي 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 ما تاخرني دوكلي نروح ريان ديالو. نوني اكيد دنيا ساعة الافتتاح ساعة يركز ساعة l'expérience ساعة الخرج ديال السن ساعة مليار ساعة شعب عندك la sécurité في الدار ديك الشعب la sécurité واش نتوقع معنا لا واش نتوقع الشعب الشعبية علمتي juste باش يدير l'esclave اما باش نقطون في الخارج parce que un responsable كليتي ما يروح dans un pays étranger pour faire des affaires وسي قرار sur des séismes وفلاني باش نقطو telle ou telle chose اسيني وجي جيت من الشعب الجزائر وكان par exemple حنا امريكان c'est au nom du peuple algérien باش يدخلون ودخلونا جيت من personnel donc تقطون الشعبية شي حوايج juste باش نقطون في عالوليس السيم وقال تدوكلين قبل la liberté parce que la liberté زي كي كلش la justice les droits de l'homme لا انتخابيه كان الحقوق كيف الدنيا les droits الحقوق y a encore plein de choses كلام ناطم tellement avec émotion يهضروا مش كبير يعني تتهاك قريب باش اكدنا محمد داك ما صحيت تفتمو على كينيك ثفرتك تبوض نفهم مليح حواليك كما صحيت محمد ثنميرث اما حرق ما تنعمر سي فكايث مرحبا سيسك عمر اغتصل عمر. نروح على ابراهيم سي البويره ثبويرت كماتنا ابراهيم الزول فلاك. السلام عليكم ابراهيم. مساء الخير اجمل محمد. مساء الخير على سلامتك ابراهيم. مساء الخير المغاربيه اكسنات الوزي يرضي سلم هذا محمد نغنو. بارك الله فيك، مرحبا سيس كاكما. والله يا خويا الدنيا اكنت حنيمه وين ولا كي شي ريسبونسابل تاعنا الدنيا شوي كونسيون دارني. نكون ثمورتاكي نظرة غنمشي توحد نظرة وتحكم نظرة غنمشي نحو نظرة كلش وريت صلح ولا la justice الحوايج هنا الكل مازال يرنو ال pouvoir كي قاعد يسافر ويحيي بدون العبد لان بالمخلص بالخزاز اليوم العبد لان هذا متفهم قرحك بين لان كدير النقص يحاول يجي ال pouvoir قلت انا يستخدم mais نكونوا الا قرانا نفيزي direct يحيى مسكين يكون يا بوس خلورك les principes سابقين كان ما كير يون ونور نسويا كير وسندا شوف القيمه يتساوينا وتناينا راه أرجز وين رفضن العباد النظم العباد إذا تاع النيف العباد إذا الفهمين العباد إذا تاع ديالو زعما الفرنك d'accord ما قلنا لا يرفض ال pouvoir وتاع الثاني الجند يكسب أنا تكسري ونسيس كي كدير ال pouvoir تقيم la république كما داني مزرعة تيسجن مزرعة راه تجينا راه حطاب وتجينا رواية وتجينا رواية اي ما بالي les faux partis وكجماعة نتلاس كي درنا باش يهضر الناس تاع 88% partis الجماعة ثاني ممكن كلاص يسفسري ويرنو بزاف اكبر كانت الدنيا غير عاد الا الفهم العبد الا يظرف يمثل ذرقات يزمر يتفهم اجدود الدينية وهادي يزمر الزوك يزمر خاطر نظرت كذا شفتي الشعب قديم هذا المحنة الشعب خلنا نديك تخطا الشعب ضرر يوصل نارشي توتال وغنجي نمدن تزال ويتزال مدي تقديم ويتزال الراجل نقول وغندا يتزال كان يرواسن الجاني الغاشي السم ديزيراف مدن رن للدير ذي الخلا مدن سليغ في البيض لون الناس كانوا يكونوا سليغ في البيض افيون وين فانا ديكش هذا متأكد مشات وين يفرع ما سوى راه ديكش وين إلا سوى راه يفرع وين إلا ما سوى راه يدير وكيف هذا يجي زعما كان في الدنيا كني الناس نتاع كلش إلى هذا فين إلى وقيلا راه هذيك وقيلا راه نحني صح تجمع محمد. كماتنا ابراهيم ثانمير ثم قراتك ما كدني صحيت فولا كينك انا راح كماتنا حكيم سيف قايد تاع سلامة يا حكيم. الله يسلمك يا احمد، مساء الخير. مساء الخير على سلامة حكيم. الله يسلمك والله باش راك ديني يبثنا محمد والله العظيم ومكيش قامك كني مزوره ونعلم ما نسال نبدو ما نسال نفاك اين عنا السوجي هو الشيء يبثنا محمد اين عنا المشاوره فينا نحمدو يحيى نتمنى داوت الواحد يعني يستقبل les personnalités يقعدان لكن زرا الصباح يا محمد دائما la conférence de presse تخدم حمدو يحيى اقامه الميثاق الصراحه راه محمد دائما الصراحه راه مثلا تسعة دقيقة تموت الجزائر زعما دينا زين تموت 100% الشعب في واد الحكومة في واد أيمتنا محمد لابد مراد ندم حمدو يحيى يقراك الجبهة الإسلامية للإنقاذ والتسقلالة يعني ما واش التسقلالة puisque tout simplement وكذا puisque انا هضرنا الحال كيس قرنا كنا هضرنا في الحق ساعه les personnalités العالمه كاينه كيس قرنا كنا راه دايرين الحق مره ايوا شو par exemple دلو انا راه مقراني في العربيه ايوا شو دلو انا راه par exemple علي بالحاج واش دلو انا راه احمد كيس قرنا كنا رزقي في الراب وكذا نتوي ذاك ايمتنا محمد دار تاع نتبليو تكاذن ازابو عينينا يوكال donc اين على نتقرت يزقل لي تسرسيس كوسان ايدي دون الحاجه ونص صراحه راه ايمتنا محمد ايوا شلون puisque la majorité الشعب اقليك توالي تو السنه la coupe du monde ال ballon احق ربي ايمتنا محمد راه نتفق بروشي نيك الدوره. غادي شاني السبور أنا من راه علي من هو المينيستر من هو حشيش نسلل البوتفليقه دونك بغاتنا مثلا محمد ولا محمد اللي يديروا عالي ديال بيتنا كي جوجو يقراك الشعبية وتقيمنا راه سمحي كان محمد زي ما يعني اونتر بارونتيز يعني حاشا ونتستاهل راه يمكن حمد المسؤولية الشعبية مثلا محمد كيش واشو يعني الشعبية محمد زي ما احق ربي ريان مليح مليح ولا يعني ماذا شو اللي درويناس ولا يعني ما نكرا او موا اتشدوت الوحي ذو الكاز يخدم المعارضة اش ديوي الفضل الخير يتموت عقليك تصوري تحرشني خالفنا مثلا محمد يعني par exemple l'enseignement التعليم يروح زيسند la santé تروح كلشي يروح. donc يعني ما ال problème الشعبي واش يصرا كاين اي مثلا محمد الجنة تنحرقني كي نروح يستيت الحوت يعني جنة وخدمنا لها نكون هو شي ساعة غادي خصاص اذا ما غالب الشعبي اللي غير تحبي البالون تحبي les galas ديك تحبي مثلا محمد تسرفيت غير واشو و pourtant من بعد تيستن الشعبية mais هذا شايف دينا مثلا محمد ان شاء الله يقول سنة دي تدون الشعبية دي التسويل وان شاء الله النخبة عندنا les intellectuels واحد ولا يخدم تسرفيت دار شوية la confiance بالشعبيه بالك ان شاء الله ادي له كلا فضل الخير عزاف اي مثلا محمد. ان شاء الله صحيتك مثلا حكيم مثلا ميرتم قرات نروح مثلا يونس سي البويراس اللي عسلامين كيونس روحنا يونس نروح رقمتنا ابو عبد الحق. السلام عليكم مع سلامينك رقمتنا ابو عبد الحق. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. أكنيني أكمتنا عبد الحق يونس قسياني يعني تسرسيت دي ثمورت الناغ الطاس اللي مثاكي قعدان ميد تسكن les analyses قارن ثمورت الجزائر تسندي la crise politique ماذا بينا إكافرني قلنا دي ثمورت بارتيسيبين ذي ال terrain politique الدوغان الحزب ني ميسن كسنوك l'agrément الدوغان نداغن الجزائري والجزائري هذي يروح فوس كفوس باش تدفغ ثمورت سيطلام ولكن اساكي توفغاو زافو فوق موش احمد يحيى الفيسو دي تسوغالارا التنسيقيه اولاش العسكري كتبر هذه سرسيت ماذا بك في كضراي كاين يعني ثمثلتك مثلا ابو عبد الحق كنيني عسلامينك. الله يسلمك. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى اله وصحبه ومن والاه. اجمع محمد تمثلت ولا خاصة تمثلت الفيس. تمثلت الفيس اجمع عزيزا وانا نسوحش نفس كل الغاشي. ما الا يعني الانسان بيغالك شوية بخير à chaque événement كل ما تضرو الحاجة دي تمور ديوغال la question du FIS la réhabilitation non du FIS toujours ديوغال وكاين كما عزيز الشغل دوار ما يلي كذوك تمطيس بغانا نتفاهمن بغانا نخدم لك les projets بغانا ودي خدمة سكا ودي خدمة سكا ومن بعد ديروا حد الناس يتسوغو يتشرو ويزني الجارة غادي نتفاهمين كلها سيني باش روح اكسفينا مو شدوش بورورو اكسفينا مو شدوش بورورو الدفاع بورورو وين مسكينه ديال غاز ومن بعد دي روح هذه الطوس et ainsi de suite et le cauchemar continue. C'est dire que parler du FIS, c'est revenir à la logique que tout mouvement horizontal qui conteste le régime ne peut déboucher que sur un bain de sang. C'est une manière de neutraliser l'action politique en Algérie plus efficace que l'état d'urgence. Ça veut dire وجير كلي باش أجسد الشعب باللي ما يغال بالفساد أثناء نغال التسعينات وما يلا une contestation même si l'opposition qui déclare ça fait l'Algérie تاوين سينة الهلاك. C'est comme si l'Algérie تورا ما قلنا غادي نبحبو حقنا غاكني لاق الحال اقلاز or qu'en réalité و en réalité ثمورت ماشي بخير الله ثمورت ماشي بخير الله يكلي les indices sont au rouge. On est au bord du chaos. Déjà on est dans le chaos. Mais on est déjà au bord de la faillite كنقارن. ولذا محمد لازم le FIS qu'on le veuille ou pas. Le FIS كاين بخرنا بلي le FIS خدمنا الاخطاء. خدمنا الاخطاء لا الاخطاء ولكن من نتفايب يكون مدن خدمنا الاخطاء. ولكن ignorer le FIS وجيني المستحيل. ايضا. خاطر يكشم يوراسيني داخل ال peuple algérien qu'on le veuille ou pas اكنسني هو غاديين ما الا تمورت بغان ادفرون المشكل تمورت حاجه وراويش الكل من الكل نعرفون المشكل. Le pouvoir ما يلي il ferme encore le champ politique غلق يدير كل مليح مليح يرنا المشكله كي فيه كيف كيف ايوا شو parce que يوغاد le pouvoir يوغاد le pouvoir قمتنا ابو من البدل نادينين le pouvoir ثورا كان du temps فقط كان du temps خويا محمد. لو كان يفتح ال champ politique الظهران باللي tôt ou tard ils vont disparaître tôt ou tard ادوغان في مزبله التاريخ tôt ou tard sur tout ce qu'ils ont fait en Algérie. Actuellement, نعم. Le pouvoir est en place actuellement. Même إشابار زرع la réalité. جحدوا بها واستيقنتها أنفسهم ظلما وعدوانا. جحدوا بها واستيقنتها أنفسهم ظلما وعدوانا. زرانا نويد خدمن تالو في تمور، زرانا نويد نغان، زرانا نويد خدمن كلش، ولكن هيهات ثم هيهات أكنا نشهدون ورحنا لشهادة الزور وأنا شهدن شريك يا عباد الله. ولذا حاشا ربي سبحانه عز وجل ما يرفض الغبن أكسمور تديني et c'est le début de la fin. C'est le 10 juin. C'est le début de la fin, خويا محمد. أكملنا. Je fais un appel à l'opposition pour qu'il soit un bloc soudé. Un bloc soudé, خويا محمد, avec une plateforme de revendication, إن شاء الله avec force, ومن بعد le pouvoir ضرب شو يدير الحياة دي ضرب شو من المفهومينات سيك يفرغ العقل. أكملتنا أبو عبد الحق. أولين كاد نكمل قوالينك un pouvoir qui est en train d'observer, il a fixé les lignes rouges, les lignes rouges du pouvoir. أدنوغار تمثلت parmi les lignes rouges le refus de la transition. La transition, c'est le principe de la coordination pour les libertés et la transition démocratique. وقد le principe ينس. خاطر نتسات مثل le 10 juin il a invité imضبرني مقارنة الجبهة الإسلامية الإنقاذ. Donc أولاقي c'est exclure le FIS, pas de retour. Et quand on dit refus à la transition, donc c'est exclure tous les partis. نخطي. بارك الله فيك. Ça veut dire إلا خدمتني كان أريد كلش دنيتني. أما l'opposition إلا قاتلني كان c'est une position de façade. C'est une position de façade. إلا قادرين des opposants الصباح des courtisans de guerre pour باش خدمن اين تبان ال visage زعما العالم باللي اقلا c'est un pays démocrate اقلا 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 انسان لا كيما عزيزا وديني اشكارا ما الا l'opposition ناخذوا مازالت يدينا بالاكوت الفرق من l'opposition. Alors l'opposition ان شاء الله هتنرني l'opposition ان شاء الله هتروح خطر une transition démocratique اخويا محمد. لو كان اللي شلنا في ما نسان شلنا في ما نسان شاركين هذه هي ال pouvoir تي l'opposition شاركين pour le bien de l'Algérie هاد شاركين. Bon un parti هذه هي تمورت الخلا un parti va créer des problèmes, mais pas tous les partis, pas toutes les personnalités. ماشي وداري ديفون même c'est le régime. C'est le régime, le chef du gouvernement, le 10 juin, c'est le régime, c'est النظام. ولذا زمان بارتياش من الاسخرات زمان ندخل عن الشعب. Mais où c'est des personnalités, c'est des chefs de gouvernement, c'est des chefs de parti, يكفغان يكون صلاحية مول. ولذا ماذا شو افتح كينا نخدم une transition démocratique qui va شويه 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 حاشا ما نخدم une constituante نروح على deuxième république نديولاش وين رئيس مورني ماني صفايم ذا شو من بعد la bataille des programmes هذه des élections honnêtes libres اكمل الحال. ومن بعد وين يتبين مرحبا يس pour le bien de l'Algérie. mais ويقاد كينو تزميرنا ايغا خاطر المصالح الانسان سعان المصالح بكره ويكون يحيى سعان المصالح بكره ويكون قاعد يقول ندير pouvoir يكون سعان المصالح وسعان وقادنا في le bien نسن وقادنا في les privilèges نسن وقادني كل نفسي كني سعان الكل parce que ما رداش la véritable démocratie. ادي للحساب ادي للحساب امش خاص تبيض روحك خاص كنت حسب راتبي ولكن خلاص la vache laitière ني كنا كني la vache laitière ني خلاص تكفى. Pourquoi؟ Parce que y a une véritable démocratie يا ناس اتيني ادي لي تمرت وناري قرن هما ومن بعد تكس la corruption تكس المحسوبيه تكس الظلم تكس الحقره تكس كلشي اخويا محمد. انتو السنة كيني مكا اخدم les consultations كيني اش راه خدم انتورا انا فرقني خمني كل ديال الجزائر ديال العاصمة pour dire que الغاشي des décennies des 50 40 50 داخل الكوربيين اسميت سبونسور les consultations ديال انا فرقن اش قارن تورين grande opération pour loger les démunis pour distribuer des logements ولا تخازاجي ترى خدمت. Or que le problème, c'est pas ça. Le problème, c'est un problème politique qui doit avoir une issue politique. Sinon, il n'y aura rien du tout en Algérie. أكمتنا أبو عبد الحق أقد في كاول نمس أيتو حياقي فن غميس البلاد الساقي الناس ندوة زيرالدا مزايدة سياسوية ودعوة المعارضة للمشاورات لا تزال مفتوحة. ثلاثا اشو رايك اللي ثبورث قراسي المعارضة رواح المشاورات تمندوث اذا شو رايك قول يا محمد؟ نعم المشاورات هذيك بناء c'est pour se refaire une autre virginité فهمت parce que تورا le pouvoir يضرب لي داك خلاص يروح اي تروحوا alors زعما قلا المشاورة قلا نكوني ماشي وحدنا c'est pas ماشي وحدنا نصرايي ماشي وحدنا قلا نبغي لاثراء مثل الدستور الى اخره or c'est pas un problème d'amender معناها ذاك كمثنا problème اسمحي كمثنا ابو عبد الحق ذاكي مارستيني ذا اللعب كان زيادة ثملي تاكين التنسيقية c'est des personnalités إسلوين كافرن ذا بازين c'est des gens سنن ذا شو تسرسيث d'une part tu rejettes la transition تذكر تكرف ومن بعد اسن تصولد اسنتيني ارواحتها المشاورات ماشي دار شي مش طحويكي ارواحتها المشاورات c'est des gens زرا ماشي خدم. نعم تلقى خويا محمد مش قادر قبائلات يخدم العجب يرمي يحجب. نعم اما يخدم العجب يرمي يحجب ما يلش في يماني غير ماشي في شارع انا زيرالدا روح زيرالدا قلنا اذني كنا ملان بينا روح التنسيقيين اش نفوز دولار pourquoi vous êtes dans l'erreur pour X Y اين بوا اسنينا غير vous êtes dans l'erreur donc شيني إلا قال الحون كذا كنت بغير إلا قال بس كان أنا ما تبغير نعمل شوية من الشيني كذا شرشي والشيني أنا كل politique عاشك شي سن ال politique c'est grave c'est grave c'est grave ومن بعد il faut diaboliser اش كان il faut diaboliser ناس تنسيقية إلا قصني يوري أكيد ورانا الفيس باللي الوحش إلا التنسيقية كيني الوحش إلا حاجة نكوني كاني إدلهان انه كنا كان يبغانا الخير تمر من وجد كيف انا كذا الشعب حذاري وجد كذا وين تمر الخلا c'est comme si تمر تندي الخير c'est comme si تمر تقلا كاين لهان c'est grave مولى الزري سعون يوف نظران تاكيني si ça prouve quelque chose ça prouve que vraiment c'est malheureux c'est malheureux c'est malheureux d'avoir des hommes comme ça qui gouverne un pays aussi merveilleux que l'Algérie. C'est malheureux, c'est malheureux, c'est malheureux. ولذا je t'appelle toujours l'opposition. Si on veut réussir dans ce pays, on doit être solidaire et on doit constituer une opposition soudée, solide, qui va aller de l'avant, Inch'Allah, pour imposer et pour ماشي pour imposer كان باش كني ادسن le pouvoir اجيني اكن يوغال ادي يهضروا كودسن اكن يوغال. انا ادم شاور من بعد امشار سفغن تمرسي النفق المظلمة ديالي. اقمتنا ابو محمد داكنيني بارك الله فيك تنمير ثم قرة اقما في مغليني ارثوفة صحيت اقمتنا ابو عبد الحق اشون دي سمثن وقد يسول نوكلي او ديني تنمير ثم قرات وقد كان ثم زوط ضان تنمير ثم قرات نلحق در ثقر بوهيلا قلنا او دنيني ارثوفات والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.